فهذه الحياة حياة مؤقتة يستعملها الإنسان ويتعبد لله عز وجل، لأن الله عز وجل وعدنا إذا عبدناه في هذه الدنيا القصيرة أن يعطينا الأجور العظيمة في الحياة الدائمة الباقية وهي الحياة الآخرة. هي طبعا سيسرس برميليو مشكورتر براسل أشعر يصابني أنتزال وضف نقوم بسيديو كرباد شديد سيبرسل زولي زولي من الدبوت الله تجعل تشبين بوضة تيادة من هي التقفل مثلا التقفل شرط أخيرين الجديد. والله خلقنا في هذه الدنيا وابتلانا فيها لأن الأجر عظيم، فلذلك العمل عظيم يحتاج إلى مجاهدة، لذلك قال الله جل وعلا ليبلوكم أيكم أحسن عملا. Besit se një darës është kurtër, shpërbimi është një matë, atër këtë të ndonë pikë është në sëprova, një një sëprovohet, në vendu është të dalin patë, se përshë është meritori, apo jo meritori, për darës në ka zonë të kuran, e në një kërë ka një mund të vërë hajat e dhije të lua, ku e një mund në hisë në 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 ka zonë është të cilë kërë të kjetë në të dhekër. فالذي يجتهد في هذه الدنيا ويصبر على البلاء ويتعبد لله عز وجل ويكف نفسه عن المعاصي والمحرمات قدر الإمكان، وإذا عصى الله عز وجل رجع وتاب إلى الله عز وجل فلا شك أن له الأجر العظيم. عايش الدرام عايش قدر السكسس سبروبا عايتي نمط نظر الزوضة ونرى عرام القوانين pendohet të Allahu të në zhërë të fejë të kaj, s'ka të përshimë se shpërbimi ti do t'jem të shumë të këma. Wa, hadhi l'umur jesira idha hau jahed al insan fil bidaya, qala Allahu jalla wa ala, wa alladhina jahedu fina lana hadiyanna hum subu lana. Hiya umur jesira, lakin tahtaji ila mujahed fil bidaya, thumma yasul alika l'amr. Janë të qërështi që një vëtëm duhet a pësoj vetër, po e pësoj vetër, atër e duhet përmatë në shdo gjërë, po të zonë të kuram, e ata të cilë në punduan, në rrugër tomë, po valenësuan atyre në shdo gjërë. Pra më të dhe si ilu, më thonë, në doshë atë e në rrëtuan që dhe në ma, e me një të rritë, e me një zakon, në zonë të më pasaj të më të qërë që të qërë që i tjenë një. أنتم تأتون إلى المسجد خمس مرات في اليوم أو على حسب استطاعتكم وترون أن هذا الأمر يسير عليكم لأنكم في البداية جاهدتم أنفسكم حتى تعودتم على الصلاة فأصبحت يسيرة الآن لو نظرنا إلى خارج المسجد كثير من الناس لا يصلي ويحس أن الصلاة ثقيلة عليه جدا لا يستطيع أن يأتي إلى المسجد. ولذلك أيها الإخوة، هذا في جميع العبادات هكذا الشيطان في البداية يحاول أن يردك عن هذه الطاعات وهذه العبادات، فإذا دافعت الشيطان وأقبلت على الله عز وجل
وأحببت هذه العبادة. كفوسات زلا فوسات. هذا في الإنجليزية برسية. صار كم لسه في المسألة بقى نورمال ده شورا. هذا نقطة نقطة دي كده نورمال بعد بعد. ولا شك أن الواحد منا سيخطئ ويعصي ويتأخر، لكن تذكر أن لك ربا رحيما جل وعلا يحب منك أن تتوب إليه وأن ترجع إليه، فلذلك مهما أذنبت فارجع وتوب إلى الله والله يقبل التوبة. أشتغلت في اليوتيوب في المومنت سرابسي، بس المومنت سنتان بيزودين أو المومنت شيء بس أتمنى أن نور أبادك نور. ميكونين بيجي صوتي من الصوت فارس تشيش. المومنت شيء نكتب نور نكتب هاي أيام قبل ما نقدر نتفق. فلهذا أيها الإخوة احرصوا على اغتنام أيامكم في هذه الدنيا حتى ترتفعوا درجات. أنتم تعلمون أن الجنة درجات، وأن النبي صلى الله عليه وسلم في أعظم الدرجات في الوسيلة التي هي منزلة لا تنبغي إلا للنبي صلى الله عليه وسلم. لماذا؟ لأنه ابتلي فصبر وتعبد لله واجتهد في حياته ونحن على طريقه، فكلما اجتهدنا كاجتهاد النبي صلى الله عليه وسلم كلما ارتفعنا في الجنة. ولهذا أوصيكم ونفسي بتقوى الله عز وجل أن نجعل بيننا وبين عذاب الله وقاية بفعل الطاعة وترك المعصية. أسأل الله عز وجل بمنه وكرمه أن يهدينا إلى صراطه المستقيم. الله يقدر بيرسيك في الغدين الدين ميرين الدين السكرين الدين شدنا وشرور أتنا فرمان الدين الطمر. وأن يوفقنا وإياكم ما يحب ويرضى. أتنا يعطس بساس برستاج شاشتنا شبرساة. وأن يحشرنا يوم القيامة في زمرة النبيين والصديقين والشهداء والصالحين. الصلاة على الرجال والكمال نقول من القصيدة من سجيرة من يزور بكر من يزور من يزور السيرة تطال من الجبال. وأن يرزقنا توبة قبل الموت وراحة عند الموت وجنة ونعيما بعد الموت. الله يمن شتنا من صلب الدار بعد تيس الدين بعد تيس الجد يامن شبيه الفنسش أتابعت مشروار بس صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا. صلى الله عليه وسلم.